اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، میرا ناں تحسین قریشی ہے تے جیڑھا نا اڄ اساں اڄ دا ولاگ سٹارٹ کرینے۔ اڄ اساں ونڄݨے جیڑھا نا نانکے گھر، انہاں نے، محمد سردار شاہ ہن، انہاں نے لائی ہے سولر، ٹھیک ہے، پلیٹاں تے ٹیوب ویل چلائی ہے۔ ٹیوب ویل اڳیں ہائی پئی، لیکن جیڑھا نا سولر لوایا ہے۔ تے اساں جیڑھا نا اوݙاہیں ویندے پئے انہاں کوں مبارکباد ݙیوݨ۔ تے ویورز، مہربانی کیتی کرو، چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو، ویڈیو کوں لائک ضرور کیتا کرو۔ تے جیڑھا نا سارے بھراواں کوں اڄ ونڄ کے جیڑھا نا سولر وی ݙکھینے ہیں تے پلیٹاں انہاں لوائی ہن، کتنے دی لوائی ہن، انہاں دی کیا ریکوائرمنٹ ہائی، کیڑھی کمپنی تھرو گھدی ہن، کیا اچھی ہن یا انہاں دی کیا پراگریس ہے، او وی تہاݙے نال ونڄ کے شیئر کریسوں، ٹھیک ہے۔ اڄ دا ولاگ سٹارٹ کرینے ہیں۔ حالی گھروں نکلے ہیں، اتھے آئے کھڑوتے ہیں ڈنڈے والی پل تے۔ تے تھوڑا کم ہائی، او کیتا ہے ٻدھلے۔ ہݨ پورا آ ونڄݨ والی ویسے ہے۔ ٻیا ویورز، آؤ تہاکوں جیڑھا نا تہاکوں ݙکھاؤں، باغ ݙکھینے ہیں تہاکوں۔ نہر سکی پئی ہے، ݙیکھو ٻدھلے دے نال باغ ہی وے۔ ݙیکھو نہر سکی پئی ساݙی، ساݙی وی ایہا نہر ہے۔ اے ݙیکھو ساݙی وی ایہا نہر ہے جیڑھی ویندی پئی ہے۔ ماشاءاللہ ٻہوں وݙی نہر ہے بھئی۔ اے تھی ویندی ڈنڈے والا پل تھی ویندی ہے۔ اے جگہ سݙیندی ڈنڈے والی پل۔ ٻہوں اچھا ایہو ہے پیا، باغ ہی ہے پیا۔ اوئے، ویڈیو تاں بݨائی کر منڈیا۔ ویڈیو نہیں بݨیندی۔ دیکھ، یہ دیکھ۔ منڈیا سینٹ لا کے پھردا واں۔ سینٹ بغیر ہوتا۔ غریب بندے سینٹ لا گھندے۔ یہ ہے ان کی بیر اور یہاں پہ پکی۔ یہ بیر ہے ارشمان ہوراں دی میں۔ اوئے، یہ ہے بیر، تے بیر ارشمان ہوراں دی میں۔ سلور ہن 10 پلیٹاں۔ ویورز، اے ہن پلیٹاں لڳیاں ہوئیاں، ٹھیک ہے۔ ہݨ تہاکوں ݙکھینے پر ٹیوب ویل جیڑھی ایندے تے چلدی ہے۔ پلیٹاں وی ماشاءاللہ اچھی ہن، لونچی آلیں دی ہن۔ تے اے ہݨ حسیب بھائی کوں سݙینے ہیں تے اوندے کول جیڑھا نا ایندا انٹروڈکشن گھنسوں۔ ساکوں تاں کنفرم کائنی زیادہ۔ او سامݨے ٹیوب ویل کھڑی ہے سر، او ٹیوب ویل چلدی ہے ایندے اتے۔ تے بس ماشاءاللہ ٻہوں اچھا رزلٹ ہے پیا۔ ہݨ لائٹ تقریباً یعنی کہ لائٹ پوری نہیں پیا کریندا، کیونکہ اڳوں درخت آوݨ دی وجہ نال نا اتھے چھاؤں تھی ڳئی ہے۔ اے ݙیکھو چھاں تھیوݨ دی وجہ نال نا اے نہیں پیا ایہو تھیندا، ورنہ تہاکوں ݙکھاؤں ہا، جلدی ݙکھاؤں ہا۔ جلدی ݙکھاؤں ہا، لیکن اے ہے کہ ݙیکھو، نہیں بھروائی ہے، اے تازہ پاݨی لڳا پیا۔ سامنے سے بلال کا گھر کھڑا ہوا ہے اور یہاں پہ پارٹی کر رہے ہیں۔ تازہ پاݨی جیڑھا لڳا پیا نا، اے سبطین بھائی ہوراں نے، حسیب بھائی ہوراں نے لایا۔ رقبہ سیراب کروائے نے، تقریباً کوئی ہے انہاں دے ایوریج 20 ونڄ کے اپݨا حسیب بھائی توں پتہ کرینے ہیں بھئی کیا ایوریج ہے، کیا انہاں دا نظام ہے، بھئی کتنی دیر وچ پاݨی لڳدا ہے۔ او ݙیکھو، تہاکوں ݙکھا ہی ݙینے ہیں، او بندہ موقع تے ودے۔ اے حسیب بھائی وے سر، کٹا موڑی ویندا ہے۔ ابے سالے، کٹا نہیں، کٹی۔ آؤ سئیں، اے ہݨ بندے کوں تمیز کائنی، نکا جیہاں ٻال ہے نا، ایکوں سمجھاوݨا پوسی بھئی کیویں ٻلیندا ہے۔ ݙٹھے وے سئیں۔ ویورز، ٻال ہے نا، انہاں کوں زیادہ یعنی کہ تمیز وغیرہ کائنی، کیویں ڳالھ کریندی ہے۔ اصل بندہ سر آ ڳیا ہے، او ہݨ بعد پچھوں اوندے کولوں ایندی ریکوائرمنٹ کیا ہے۔ ہاں، دیہاتی منڈے۔ منڈے تساں ہیوے ماشاءاللہ بڑے دیہاتی دیہاتی ماحول ہیوے۔ ویورز، او ݙیکھو، اساں تہاکوں ݙکھینے ککڑیاں تے نال کے ودین، چرخاں ودین۔ جی ہاں۔ چرخاں۔ ساݙے کول ݙو کوکے ہن، اے ݙیکھو۔ اچھا، اے ایہیں ٹیوب ویل the پاݨی سیراب تھیا ہویا ہے۔ اے اساں انہاں دے ڈھڈ دے وچ لیسوں۔ اوئے ݙٹھا۔ غبارہ یوں سمجھو پھٹ ویسی۔ ویورز، اساں تہاکوں ݙکھینے ہیں، تقریباً چلائی اس نے ٹیوب ویل ہݨے، تھوڑی دیر پہلے چلائی ہے ٹیوب ویل۔ ہاں، چلائی تھے لیکن تھوڑی دیر پہلے چلی ڳئی ہے۔ اے ݙیکھو ویورز۔ ویورز، ہݨے پاݨی لائے۔ ویورز، ٻال جتھے ویورز، اے ہیوے دربار ملا فقیر۔ او سامݨے احسن بھائی ٻیٹھے ہوئے منجھ ݙوندا۔ ݙیکھو، احسن بھائی ٻیٹھے ہن منجھ ݙوندا۔ تہاکوں ݙکھاؤں احسن بھائی دی کمال۔ پیر احسن اوئے۔ اوئے ہائے ہائے ٻیٹھا کتنے سئیں۔ دربار ملا فقیر۔ اوئے، ایہو کدھر ڳیا ہے؟ اوئے، ایہو کدھر ڳیا ہے؟ حسیب کدھر ڳیا ہے؟ حسیب آیا تے ہے، میں کدھر بھڄ ڳیا۔ مرشد، مرضی ہے تہاݙی۔ مرشد، تہاݙی مبارک ہووے۔ تہاکوں ݙکھینے یار، اے ݙیکھو، بلکہ کارڈ نہیں تھیندا۔ وہی رہسی۔ کتھوں؟ سگنیرنگ۔ اچھا، سگنیرنگ۔ سگنیرنگ والی کمپنی ہے۔ اچھا۔ انہاں کول اساں کجھ انسٹالمنٹ تے۔ کیا انہاں نے یہ کیتا ہے؟ سر، لونجی دی پلیٹ ہے 550 what the. صحیح ہے۔ اچھا، سوگو انورٹر 7 توں 11 کلو what the. اچھا۔ اے سی ڈی سی وائر، سارا کجھ۔ اچھا، میں انسٹالمنٹ تے کیتا ہے، ایندا مطلب بݨا 6 لکھ۔ تے ہاف پیمنٹ، ڈاؤن پیمنٹ میں پہلے پے کیتی ہے۔ کتنی پے کیتی ہے؟ مطلب پہلے میں 25% پے کیتی ہے۔ صحیح ہے۔ اچھا، تے ول 45 ڈیز بعد جدوں ڈلیوری کرنی آئی، اس ٹائم 25% پے کیتی ہے۔ ٹھیک۔ باقی میری انسٹالمنٹس بݨ ڳئیاں 23 ماہ دیاں۔ 23 ماہ۔ ہاں، یعنی انہاں ترے انسٹالمنٹ میں چھوڑیاں تے 20 انسٹالمنٹس میں باقی۔ اچھا۔ یعنی کہ پلیٹ کتنے دی ݙتی نے؟ ہک پلیٹ؟ ہک پلیٹ جدوں میں بکنگ کروائی ہے، 357 روپے پر واٹ۔ ٹھیک ہے۔ اس ٹائم میکسیمم پلیٹ بݨدی آئی، میری بکنگ آئی 575 what the plate دی۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ او بݨدی آئی 575، 57۔ اوں ویلے بݨدی آئی 42,000۔ 575 ضرب 57، 32,775 روپے دی۔ صحیح ہے۔ اچھا، ہݨ پلیٹ تھئی کھڑوتی ہے، ہݨ میں کوں ݙتی انہاں 580 what the. اے ملی ہے 49 روپے پر واٹ، اے مطلب کہ 29,000 دی فی پلیٹ پوندی پئی ہے۔ صحیح ہے۔ ول وی مطلب کہ ریٹ ڈاؤن تھی ڳئے انہاں دا۔ ریٹ واقعی تلے آ ڳیا انہاں دا۔ ریٹ تلے آیا تقریباً کوئی آیا کھڑا آہدن کوئی 25,000 تے آ ڳیا۔ نہیں، نہیں، 25 تے نہیں۔ اچھا۔ اچھا، اساں ایویں سݨیا ہے بھائی۔ نہیں، نہیں۔ صحیح ہے۔ اساں ایویں سݨیا، لیکن یعنی کہ تہاݙے آکھݨ نال یعنی کہ 29,000 دی پئی تہاکوں، ٹھیک ہے نا؟ ریٹ we تقریباً ایویں ہی کھڑا ہے۔ نہیں، نہیں بھائی جان، ہوندا ہے نا، مختلف کمپنیز ہن، مطلب کینیڈین ہے، کمپنیاں جنکو ہے، کافی۔ اچھا بھائی جان، اے جیڑھی پلیٹاں ہن، جیڑھیاں اے پلیٹاں ہن، اے جیڑھے فل، یعنی کہ دھپ نکلدی ہے گرمیاں اچ، تے عام جیڑھیاں وی ہن، او بند تھی ویندیاں ہن۔ کیوں بند تھیندیاں؟ یعنی کہ نا، او ٹیوب ویل بند تھی ویندی، کیونکہ انہاں دا اتلا جیڑھا ہوندا نا کور، بہت زیادہ تپ ویندا ہے۔ بھائی جان، ٹیوب ویل تہاݙا کیا آکھݨا ہے؟ او تساں انہاں کوں آکھا ہے؟ بھائی جان، ٹیوب ویل بند نہیں تھی سڳدا۔ اے لانچی والے دی ہے نا، اے سر نہیں تھیندی، اے واقعی نہیں تھیندی بند، اے چلسی۔ میں اوہا تہاکوں کنفرم کھڑا کرینا وی۔ جیڑھی ٻئی ہک پلیٹ ہے نا، اوندا ناں سوکھا جی ہے، آندا نہیں، وسیم پیا آہدا ہے بھئی جیڑھا نا او پلیٹ یعنی کہ جیلے گرم تھیندی ہے نا، او ٹیوب ویل بند تھی ویندی ہے۔ بھائی جان، زیادہ تپش توں۔ ٹیوب ویل بند اݙݨ تھیندی ہے، تہاݙے تلوں انورٹر توں جیڑھا وی I T لڳا ہویا ہوندے، اوندے توں ہوندی ہے سیٹنگ۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ آخر ہݨ جیلے مطلب کہ کرنٹ ودھݨا ہے، پاݨی زیادہ تھی ویݨا ہے۔ جیلے موٹر تے بوجھ پوسی، ٹرپ کر ونڄݨا۔ تھوڑا بہت یعنی کہ عوام کریندی ہے۔ اگر تساں اوندی سیٹنگ نال لڳدی کیتی رکھسو۔ صحیح ہے۔ ٹھیک ہے، تے تہاݙا نہ تھیسی۔ اچھا یار، اے تساں اے ہݨے ہݨے پاݨی لایا نا؟ جی، جی۔ چلو، مطلب کہ اڄ دی ڈیٹ ہے، اساں اتنی دھوپ ہے، اوکے۔ صحیح ہے۔ پکھے تے فریج رکݨ نال بل کتنا ݙٹھا وے؟ 1200، 1300 دی بل آ ڳئی ہے۔